السلام علیکم میرے یوٹیوب فیملی ممبر، کیا حال نیں؟ ٹھیک ہیوے؟ امید کریندا تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا، میں انتہا ادامی رقبے تے، تے اڄ مزدور تے مستری نہیں آئے۔ ٹھیک ہے، میں اپݨے باغ وچ کھڑا، تہاکوں انہاں نوں ݙسدے پئے سارا۔ ٹھیک ہے، اے تقریباً اتھاں میں 300-400 ٻوٹا امب دا لایا ہوئے۔ یا پچھاں وسی ڈھیر ہن، تے میں او وی کہیں ویلے چیک کریساں۔ ٹھیک ہے سنگت۔ اچھا، ڳالھ اے، میں اتھاں آیا کھڑا ہمی تے میرے کوں فون آ ڳیا جو مستری تے مزدور نہیں آیا، تے تساں آؤ کم ݙیکھو۔ تے اڄ میں تہاکوں ہک نویں شے ݙکھاوݨ لڳا تے نویں شے ݙسݨ لڳا۔ ٹھیک ہے بھئی، کیا کیا کرݨا پوندا ہے۔ ٹھیک ہے، تساں سارے ویڈیو دے اینڈ تک بݨے رہوے، جڑے رہوے، ساری ویڈیو ݙکھائے۔ ٹھیک ہے، تاں میں تہاکوں ونڄ کے اینڈ they اُتے ہک مزے دی ڳالھ وی ݙسݨ لڳا تے کم وی ݙکھاوݨ لڳا۔ تے تساں سارے بندے کوں دعا ہے، آباد رہو، شاد رہو تے کھلدے ہسدے رہو تے خوش رہو۔ تے جنہاں جنہاں حالیں تائیں میرا چینل سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی کر گھنو۔ جیڑھے نویں آئے وے، او کر گھنو، لائک he کرو، شیئر he کرو، کمنٹس ہی ݙیوائے۔ ٹھیک ہے، ݙسائے جیڑھی شے اڄ میں تہاکوں ݙکھاوݨ لڳا، اے کیویں لڳے تہاکوں تے کیہہ جئی ہے۔ تاں گھر میں ویندا پیاں تے تہاکوں ݙکھیندا اتھاں کیا ماحول ہے تے کیا کرݨ لڳیاں اڄ میں۔ ٹھیک ہے، سارے ویڈیو دے اینڈ تک جڑے رہوے تے میں تہاکوں ݙکھیندا کیا تھیا ہے۔ اے سنگت ݙیہدے پئے او میرے پچھوں سنگتی ٻیلی ٻیٹھن، سلام کریندے پئن سارے۔ تاں سارے بندے انہاں کوں کمنٹس اچ جواب ݙیسو۔ تے ہک ساݙا اے دوست ہے ٻیٹھا ہے، اے ݙسدا ٻیٹھا ہے، اے ݙیکھو۔ او سلام تھیندا پیا ہے۔ تے تساں سارے ویڈیو تے بݨے رہوے۔ میں تہاکوں اڳاں ونڄ کے ہک مزے دی شے ݙکھاوݨ لڳا۔ میں ہݨ گھر دا سفر کریندا پیا۔ اڄ ݙیکھے بعد۔ اے ݙیہدے پئے پچھوں منظر، بڑا پیارا سوہݨا منظر آندا پئے۔ شام تھیوݨ والی ہے تے ساݙا ایویں بس ݙو قدم پرہاں او کچا آ ویندا ہے، ݙو قدم انتے او شہر آ ویندا ہے۔ تاں میں ہݨ اپݨی ڳلی چڑھݨ لڳا۔ اے ݙیہدے پئے سو ڳلی۔ ہاں، اے چاڑھی اتھاں کشتیاں آ کے رکدیاں ہن، جݙاں اتھاں دریا سندھ ہوندا۔ یوٹیوب تے ساتھیو، اے ݙیکھو میں ٹھاہ بݨائی کھڑا۔ اے ساݙا ابا ٻیٹھا ہے، اڄ مستری کر کے کم تے نہیں آیا، اوں آکھیا میری تھوڑی طبیعت خراب ہے۔ اساں آکھیا چلو اساں آپ ہی شٹرنگ کر گھنوں رل کے۔ تاں اے اساں چھت بھرݨ لڳے ہیں، اوندے واسطے لیول واسطے ٹھیکریاں بݨیندے کھڑے ہیں۔ اے میں ٹھاہ بݨایا ہے، ایکوں کاپیاں ݙتیاں وی، اے کرنڈی وغیرہ ہر شے پئی ہے۔ ہݨ اساں چھت ہی اکریسوں، ہر شے تیار ہے، تہاکوں چھت ہی ݙکھیندے ہیں۔ تے ولا اساں چھت بھریسوں، تے تہاکوں چھت چیک کرے اور دا کے کھڑے ہوئے نا۔ لڳیا اڄ اساں۔ اے ݙیکھو، چھت تے سریا لایا ہے پہلے، ہک چھت تے۔ اے سریا لائے، ایندے تلے ݙیہدے پئے ٹھیکریاں لڳیاں پئین، ایندا لیول کیتا سے۔ تے لیول کرݨ توں بعد ہݨ ݙوجھا سریا کرݨا ہے۔ ہݨ اوندے تے او کریسوں، او سریا سٹیسوں۔ تے اوندا لیول کریسوں۔ ایندا حال لیول تھوڑا سا جھکا ہئی، او برابر کریندے پئے۔ ݙیہدے پئے، اے بڑا ایزی طریقہ ہے لیول برابر کرݨ دا۔ کیونکہ تہاکوں پتہ ہے جیڑھے ماربل دیاں ہوندیاں ٹھیکریاں، انہاں کوں ٹھیکریاں بݨا کے لا ݙیوے، لیول دی سانچا ہوندے انہاں دا کٹا ہویا پہلے۔ ہاں، اے تھوڑی آسانی تھی ویندی ہے تے مشقت ذرا گھٹ ہی ہوندی ہے۔ پچھے کوئی کم ہی ہووے، پچھے تساں سارے ڄاݨدے وے، کم کم ہوندا ہے، تھوڑا ہووے یا ڈھیر ہووے، بہرحال تاں کرݨا ہی پئے ویندا ہے۔ تاں اساں آکھیا سوچا کیوں نہ آپ ہی شروع تھی ونڄے۔ ہاں، تساں سارے ساݙے نال بݨے رہوے تے تہاکوں چھت دی اڄ بھرائی چیک کریندے۔ اے سریا ٻیا کھڑے، جیڑھی ڈال نہیں تے لاوݨ سے۔ اے ہک ٻیا کمرہ اساں پاوݨ لڳے ہیں۔ اے غسل خانے وغیرہ پاتے سے۔ تے نال ہک پروں کمرہ پیسوں انشاءاللہ زندگی رہی تاں۔ اوندے تے وی اساں سریا ٻدھیسوں۔ تے تھوڑی مشکلات تاں ہے، تے او کوئی حرج نہیں، لیکن کم کم ہے۔ کم کوں اساں انشاءاللہ اپݨا سمجھ کے کیتے تے جو ہے وی اپݨا۔ تے تہاکوں سارا چیک کریندے ہیں جو کیویں اساں چھت بھری ہے۔ اے ہݨ ٻیا سریا میں چا کے ݙینا تاکہ اساں اڳلی چھت دے لیول نال کیتی ونڄے آسانی نال۔ تے وت ہی کنی بھرݨا شروع کریسوں۔ میں لانا ہی سریا، اے سریا چا ݙتا میں، جلدی نال تلے ڳیا۔ اے ݙیکھو سریا آ ڳئے، ہݨ ایندا لیول کرݨ لڳے اساں۔ اے لیول کر کے وت اساݙا مسالہ تیار ہے، وت اساں بھرائی شروع کریسوں۔ تساں سارے ساݙے نال جڑے رہوے تے ݙسائے کم کیویں اساں ٹھیک کیتا ہے۔ بڑی محنت تھئی ہے، خون پسینہ ہک تھیا تے ول ساݙے کول چھت بھری، کیوں جو اساں کݙہیں کم کیتا نہیں۔ ساری میں آکھیا چلو اے سارا کم کر ہی گھناں تے اپݨے یوٹیوب دے ساتھیاں کوں ݙکھاواں۔ میں تہاکوں ݙکھاوݨ دے واسطے نہیں کیتا کہ تساں کوں خالی ݙکھائیندا پئے، اے میں حقیقت تے کم کیتا۔ ہݨ میں آکھیا سارے دوستاں کوں ݙساں کہ اڄ کنکریٹ دی اساں چھت بھری ہے، محنت کیتی ہے تے پچھے محنت دا تہاکوں پتہ صلہ خدا دی ذات ݙیندی ہے۔ ٹھیک ہے، میں یوٹیوب تے وی محنت کریندا پیاں، تو سارے دوستاں کوں آپ جو نویں نویں ڳالھیں سݨیندا، سارا کجھ کریندا، تے تساں انجوائے تھیوو جیلے ویلا ٹائم ہوندا ہے، فارغ ہوندے وے۔ تے تساں سارے میری ویڈیو چیک کرو، ݙیکھو، میرا چینل کوں سبسکرائب کرو، سپورٹ کرو سارے بندے، تاکہ میرا چینل مونیٹائز تھی ونڄے۔ سارے دوستاں کوں ریکویسٹ ہے، جتنا ہو سکے سپورٹ کرو۔ تے میں ہݨ لاہوݨ لڳاں ولا تلے، تو مسالہ بݨاؤں ہے، پاݨی تھوڑا گھٹ ہے، ݙیکھو میں آپ کھڑا۔ تے مسالہ تھوڑا گھٹ ہے، اساں آکھیا چلو او برابر ہی کر گھدے۔ مسالے پاݨی گھٹ ہے، ساکوں ݙو دفعہ مسالہ بݨاوݨا پوسی، کیونکہ اساں کے تھوڑا مسالہ بݨا۔ ٹھیک ہے، اے ݙیکھو ولا تیار کیتا میں مسالہ، تے چیک کرو پھٹیندی نہیں، ڄم ڳئے تلے سیمنٹ۔ سیمنٹ اساں تیز رکھیے تاکہ لائف ٹائم تک کھڑے۔ ٹھیک ہے، اے پروں جیڑھی جہاز ݙیہدے پئے چھٹی پئی ہے، اتھاں ٻئے کمرے شمرے پاوݨے سے، پی او پی کر کے انشاءاللہ۔ اے ہݨ میں پوڑیاں چڑھدا پیا، اے ہے جگاڑی پوڑیاں، اے نال ݙوجھی پوڑی پئی ہے، اونوں تھوڑی مشکل تھی ویا، اے میں جگاڑی پوڑی لائی ہے۔ جیندے نال ایزی طریقے نال چڑھ ڳیاں بغیر ہتھ نال۔ میݙا سلام ہی تھی ڳیا تہاں ساراں کوں۔ تے اے ݙیکھو، پوڑی چیک کرو، بقایا چھوڑو ہر شے سنگت۔ ایں پوڑی نال ہی کاشی نہیں رلدی۔ اے، آہا ہا، کیا بات ہے۔ اے چھت ماشاءاللہ اساں ݙوہیں بھر چھوڑی، اے تھوڑی جیہاں مسالہ کھٹ ڳیا ہے۔ تے اے وی اساں کرݨ لڳے ہیں۔ تے اساں ایکوں بھر کے تے ویلے تھی کے تہاکوں ݙسیسوں۔